احوال۔ کینسر ءِ نادراہ مالکہ ءِ آپریشن سوبمند بوتگ، چہ اسپتال ءَ ڈسچارج کنگ بوتگ۔ آئی ءِ علاج ءِ سرا انگت چہ شمئے کمک ءَ چہ اوست ءَ 1,14,000 ہرچہ کنگ بوتگ۔ آئی ءِ بائیوپسی ٹیسٹ کنگ بوتگ۔ باریں آئی ءَ بیماری ہست انت اگاں ناں؟ خوست ءِ نادراہ مریم بنت بشیر خوست میڈیکل ٹیم ءِ باسک زبیر بلوچ ءَ سول اسپتال ءَ ایڈمٹ کتگ ءُ 5000 کمک کنگ بوتگ۔ ایکسیڈنٹ بوتگیں نادراہ محمد اشرف پنجگور ءِ نندوک، گریب ءُ تنگدستے، پہ آپریشن ءِ واستہ 10,000 کمک کنگ بوتگ۔ نامداریں ازمکار عمر کیا کہ گردہانی نادراہیں اسپتال ءَ پیش دارگ بوتگ، 9 تاریخ ءَ آپریشن کنگ بیت۔ دل ءِ نادراہ بانک سپیا ڈاکٹراں پیش دارگ بوتگ۔ ڈاکٹرانی گوشگ انت کہ دو شنبے ءِ روچ ءَ آپریشن کنگ بیت۔ سپیا ءِ برات وارث بلوچ ءَ وتی دزبندی ءِ ویڈیو سوشل میڈیا ءَ شنگ ءُ تالان کتگ۔ خوست شال ءُ تربت ءِ نمائندہ ءُ ممبراں ہمراہداری کتگ ءُ پنڈ ریزنگ کتگ۔ آئی ءِ سرا انگت 2 لاکھ کلدار ہرچہ کنگ بوتگ ءُ انگت کمک درکار انت۔ دو شنبے ءَ آئی ءِ آپریشن کنگ بیت۔ جہد پہ ہرکس ءَ، خوست پہ بے وس ءَ۔